ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەنى سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 6-ئاينىڭ 17-كۈنى، ھەپتىگە شەنبە. بۈگۈنكى ۋەزىيەتتە ئىككى جۈملە. بىرىنچىسى دەيدىكى، ھازىر ئۇكرائىنا شىددەتلىك ھۇجۇم قىلىۋاتىدۇ. رۇسىيە سۈلھى تەلەپ قىلدى، دەيدۇ ۋەتەنداش. بۇ بىر ۋەزىيەت. ئېنىڭدىن كېيىن بۇنى قويۇپ تۇرايلى. ھازىرلا يېتىپ كەلگەن بىر ماۋزۇغا قارىسىڭىز، ئۆتكەندە بىز سىزگە لېكسىيە سۆزلەپ ئۆتۈپ شۇنداق دېگەن ئىدۇق، ۋەتەندىشىم. نېمە دېگەن ئىدۇق؟ بىر تۇيغۇ، بىر سەزگۈ كېلىۋاتىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا بۇ قېتىمقى سۆھبەت، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ بېيجىڭ زىيارىتىدە ئېلىپ بارىدىغان بۇ قېتىمقى سۆھبەتتە ئېھتىمال ئارىنى ئادا-جۇدا قىلىدۇ. بارلىق نەرسىلەرنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىدۇ. شۇنداق بىر سەزگۈ كېلىۋاتىدۇ ئادەملەرگە دېگەن ئىدىم، ۋەتەندىشىم، ئېسىڭىزدە بار. بۈگۈن مانا ماۋزۇغا قاراڭ. چىن گاڭنىڭ غەزىپى پەلەككە يەتتى. چىن گاڭ بۇ يەردە جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ھازىر. چىن گاڭنىڭ غەزىپى پەلەككە يەتتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگو بىلەن ئامېرىكا نىقابنى يىرتىپ تاشلايدىغان ئەڭ ئاخىرقى بىر قېتىم يەنە بىر مەيدان ئېلىشىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 17-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى، ۋەتەنداش. ۋەزىيىتىمىز مۇشۇ. ئەمدى ماۋزۇنى سىلەرگە باشلايلى. بۈگۈنكى مۇشۇ ۋەزىيەتنىڭ ئاخىرى ئۇلىنىپلا كېلىدىغان ۋەزىيەت توغرىسىدا سۆزلەيلى. ناتو نارازى بولدى، بىر خەۋەر، ھە؟ ئاۋۋال رۇسىيەنى مەغلۇپ قىلىپ، ئاندىن كېيىن پۈتۈن كۈچىمىز بىلەن جۇڭگو كومپارتىيەسىگە زەربە بېرىمىز. ۋىدېئو فىلىم جاڭ فېڭشىكو، تونۇيسىلەر، 6-ئاينىڭ 17-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر. ئۇكرائىنا قايتارما ھۇجۇمغا ئۆتتى. ھازىر دېدىمغۇ، رۇسىيە سۈلھى تەلەپ قىلدى. خۇاشى ۋىدېئو فىلىم 6-ئاينىڭ 17-كۈنى يۇتۇب. تۆت دۆلەت ئىتتىپاقلىشىپ ئۇرۇشقا كىرەمدۇ؟ يەنە بىر خەۋەر. مۇتەخەسسىسلەر مۇنداق دېيىشتى. رۇسىيە ئارمىيىسى دەرەخ يىقىلسا، مايمۇن توزۇپ كەتكەندەك بىر ئەھۋالدا مەغلۇپ بولىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 17-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رۇسىيە يامان ۋەزىيەت ئىچىگە كىرىپ قالدى. ئۇكرائىنا ئارمىيىسى قولدىن كەتكەن رايونلارنى ئارقا-ئارقىدىن قايتۇرۇپ ئېلىشقا باشلىدى. پولشانىڭ ياللانما قوشۇنلىرى رۇسىيەنىڭ ئەركىنلىك جەڭچىلىرى گۇرۇپپىسىغا قوشۇلۇپ، رۇسىيەنىڭ زېمىن تېررىتورىيەسى بېلگورودقا ھۇجۇم قىلدى. ئوخشاشلا پولشا ئارمىيەسى ھازىر ئالقانلىرىنى ئۇۋىلاپ تۇرۇۋاتىدۇ. ئۇكرائىنا بىلەن بىرلىشىپ، ئىككىنچى ئۇرۇش مەيدانى ئاچماقچى بولۇۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، لىتۋان، پولشا، لاتۋىيە، ئازانىيە قاتارلىق دۆلەتلەر ئارمىيەلىرى تۆت دۆلەت ئىتتىپاقى ئانتانتىغا ئۇيۇشۇپ، ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىغا كىرىشكە ۋە ئۇكرائىنا ئارمىيەسىگە ياردەملىشىپ ئۇرۇش قىلىشقا تەييار تۇرماقتا. ئۇرۇش رۇسىيە چېگراسىدىكى بىرىنچى بېلگورودقا يېتىپ كەلدى. قازاقىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرى زاكارىكوف مۇنداق كۆرسەتتى: قازاقىستان دۆلەت ئارمىيەسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بويىچە تىنچلىق ساقلاش ھەرىكەتلىرىگە قاتنىشىدۇ، دېدى ۋە بېلگورودقا ئەسكەر ئەۋەتىپ، روسىيەگە ياردەملىشىدىغانلىقىنى ئىنكار قىلدى. بېلوروسىيە پىرېزىدېنتى لۇكاشېنكو ئۆتكەن يىلنىڭ ئاخىرىدا روسىيەگە ياردەملىشىپ، ئۇكرائىناغا ئەسكەر چىقارماقچى بولغاندا، بېلوروسىيە ئارمىيىسى گۇمانلىنىپ، نېمىشقا ئۇكرائىنا بىر كېچىدە دۈشمەنگە ئايلىنىپ قالدى، دەپ سوئال قويۇشتى. ئوفىتسېر گېنېراللار بۇ سوئالغا جاۋاب بېرەلمىدى. ئۇكرائىناغا بارغان بېلوروس ئەسكىرىي قىسىملىرى قايسى يول بىلەن باردى، بۇ نامەلۇم. ئۇكرائىنا ئارمىيەسىگە قاتنىشىپ، روسىيەگە قارشى ئۇرۇشقا قاتناشتى. يەنە بىر خەۋەر. روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى توغرىسىدا ئىپادە بىلدۈرۈش مەيدانىنى ئۆزگەرتىپ، جەنۇبىي كورېيە پىرېزىدېنتى ئۇكرائىناغا ياردەم بېرىمىز دەپ كۆرسەتتى. يەنە بىر خەۋەر، ھازىر مانا سىلەرگە دېدىم، چىن گاڭنىڭ غەزىپى پەلەككە يەتتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگو بىلەن ئامېرىكا نىقابنى يىرتىپ تاشلاش ئۈچۈن ئەڭ ئاخىرقى بىر قېتىم يەنە بىر مەيدان ئېلىشىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 17-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى، ۋەتەنداش.